سئیں آندے پئن، پیر سئیں آندے پئن۔ پیر سئیں ہن تاں پیر سئیں دا ذکر وی ہے۔ اے ٻیا مسئلہ، سمجھ لڳی کہ نہیں؟ بھئی پیر سئیں اتھے نا، ہن تاں سہی نا، بھاویں ملتان ہی ہوون، ہن تاں سہی نا، تاں ذکر تھیندا پئے۔ تے جیڑھا مولوی شودا عقلوں پیدل تھی ڳیا، اوکوں آہدے 40 سال تئیں نبی کوں پتہ ہی کائنا ہئی، میں نبی ہاں۔ اچھا، حقیقت حضور والا انہیں جملے تے اعتراض ہے۔ ہی سینٹنس دے اتے اگر کوئی آکھے جی کہ نبی سئیں کوں اے پتہ کائنا ہئی 40 سال جو میں نبی ہاں۔ اچھا، میں کہ تیݙی ڳالھ ہی من گھنوں کہ پتہ کائنا ہئی۔ پہلے کوئی مثال ہے، میری جیب وچ ہک بندے 10 روپے گھتے نے، چپ کر تے، میکوں پتہ کائنی، پر 10 روپے تاں میرے کھیسے چ ہن۔ نہیں سمجھے نا حالی؟ ڈھلے وے، ڈھلے وے۔ او، چلو، تیݙے جملے دے مطابق، میں تاں جیویں توں بیٹھا کہ نبی سئیں کوں پتہ کائنا ہئی جو میں نبی ہاں، میں کہ نبی ہن تاں سہی۔ چلو، توں بیٹھا آکھ، اوویں اوندی مراد پئی ہے۔ میں ہک جملہ آکھاں، آکھاں کہ نہ آکھاں؟ اچھا، تے آکھو ذرا۔ تے جملہ سݨسو تے دماغ نہ فریش تھیوے تے ول آکھائے جے کہ سمجھ آ ڳئی تاں۔ حضور والا، او 40 سال تک دے علم دی ڳالھ چھوڑو۔ پہلی ڳالھ تاں اے ہے کہ یار، مسئلے اصل ݙو ہن۔ چلو میں تاں ہک بیان چا کراں تے ہک ول رات کوں بیان چا کریسوں۔ وی آ ڳیا لائن اچ تاں۔ ݙیکھو جی، پہلی ڳالھ تاں اے کہ بندہ پہلے ناں رکھدے۔ میں جو ہک بندے کنوں پچھاں، کوارے چھوہر کنوں پچھاں، تیݙے پتر دا ناں کیا ہے؟ او کیا ݙسیسی میکوں؟ او کہندی، مولوی صاحب پاگل تھی ڳئے، میݙی شادی کائنی تھئی، میݙے ٻال کتھوں آئے؟ تے جے ٻال کائنی، جے ٻال کائنی تاں اوندا ناں وی کائنی۔ تے جے آدم وی ناں گھنن محمد دا تاں ول۔ ہائے، ہائے، ہائے۔ جے سمجھ لڳی تے ٻولو، نہیں تاں رہݨ ݙیو۔ حضور والا، ناں پچھے رکھیندے، صفات دا بیان پچھے ہوندے، موصوف پہلے ہوندے۔ اول توں، ازل توں ذکر ساݙے آقا دا، ذکر۔ یار، ذکر تاں صفت ہے نا، موصوف ہوسی تاں ذکر ہی ہوسی۔ میں جو کہا یار فلانا صاحب، اسلم صاحب، موٹر سائیکل بڑی اچھی چلیندن۔ او بھئی اسلم ہوسی تاں سکوٹر چلیسی، جے اسلم ہی کائنی سکوٹر کون چلیسی؟ بھئی صفتاں بیان تھیندیاں پئن، صفتاں بیان تھیندیاں پئن، تے سارے نبی آندے پئن، تے حضور دا ذکر کریندے پئن، ذکر کریندے پئن۔ ذکر اوندا تھیندے جیڑھا خود وی ہوندے۔ او میں کہ علم غیب تے میں ہک ٻئی ڳالھ چا ݙساں۔ بھئی ہک مثال ہے، حضرت موسیٰ علیہ السلام آئے، انہاں دے ذکر کیتا، عیسیٰ علیہ السلام آئے، ذکر کیتا ساݙے آقا دا۔ جملہ توجہ نال سݨو۔ اے میرے تک کوئی جملہ ہے، مٹھا مٹھا جملہ ہے، بڑا قیمتی جملہ ہے۔ اسلم صاحب، پہلے نبی آئے نا، انہاں ذکر کیتا کہ اساں نبی آئے، پر ساݙا سید المرسلین، ساݙا وی سردار نبی، نبیاں دا سردار۔ میں اتھیں روک تے ہک جملہ آکھݨا چاہنا۔ میں کہ حضور دے اس دنیا دے وچ ظاہر تھیوݨ توں پہلے جیڑھے نبی آئے، او انہاں کوں پتہ ہئی کہ او نبی ہن۔ ہائے، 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 ہائے۔ نہیں سمجھے؟ او یار، جیڑھے 1.25 لکھ نبی آئے دنیا تے، او اے ݙسیندے پئن جو ساݙے وی سردار ہن، سید المرسلین ہن، نبیاں دے نبی ہن۔ معاذ اللہ، کوئی ٻیا جملہ نہیں آکھیا جو ہک نوجوان آسی، ہک مرد آسی، نہیں۔ انہاں کہ اساں نبی ہیں، ساکوں رب نبی بݨا تے بھیڄے، پر یاد رکھاہے، ہک ساݙا وی نبی ہے، جے او آ ونڄے، ول تساں میݙا کلمہ نہیں پڑھݨا، تساں وی ہوں محمد دا کلمہ پڑھاہے، میں وی ہوندا کلمہ پڑھاں۔ بھاویں میں نبی ہاں۔ او یار، 1.25 لکھ نبیاں کوں پتہ ہئی۔ ہائے ہائے، جملہ بڑا قیمتی ہے۔ انہاں کوں پتہ ہئی جو نبی ہن۔ تے جیڑھے ہن خود نبی، انہاں کوں پتہ کائنی جو میں نبی ہاں۔ حالی دلیل قرآن چ پئی ہے، لیکن حالی اس دا وقت نہیں حقیقتاً۔ تذکرہ پہلے۔ وجود ہووے تذکرہ تاں ہوندے۔ بݨایا رب پہلے، بھیڄا چھیکڑ اچ۔ ہݨ تہاݙی ذرا میں تعریف کراں چا تہاݙی؟ تے ول میکوں اجازت چا ݙیوائے۔ اصل جی گلا اتنا تھکا ہویا نا جی، اور حالی اتنا، یعنی کہ ہے مصروف زیادہ، جو ریسٹ ملݨی کائنی تے ول پتہ نہیں تھیوݨا کیا ہے کیا۔ لیکن نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ پیر طریقت رہبر شریعت پیر سید غلام غوث شاہ صاحب بخاری، آپ تشریف فرما۔